السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعزائي التلاميذ. حصة اليوم مهمة بزاف للتلاميذ اللي ما تيقدوش يحفظوا. من خلال حصة اليوم غتعرف على أنه ولو ما حافظش غتجيب 15 ديالك. إذا غتتبع معايا في حصة اليوم، من خلالها غتعرف على منهجية التعامل مع الوثائق في الامتحان الوطني مادة علوم الحياة والأرض. نبدأ على بركة الله. Le vieillissement de la population est un phénomène universel dû à l'amélioration des conditions de vie. Cependant, l'avancée en âge s'accompagne d'une diminution de la masse et de la fonction du muscle, qui peut être liée à une maladie appelée sarcopénie. Pour déterminer les causes responsables de la sarcopénie évolutive avec l'âge, on propose les données suivantes. Le document 1 présente les résultats de mesure de certaines caractéristiques du muscle squelettique strié en fonction de l'âge. En vous basant sur le document 1, décrivez les variations subies par le muscle squelettique strié en fonction de l'âge. إذا وقت ما كان عندك هذا السؤال ديكريغ تيخصك دير واحد القراءة في المعطيات. هنا عندنا ديكريفي اش واحد الدوكيمون سو فورم دو دو غراف. إذا ملي غادي نديرو لا ديسكريبسيون ديال اش ديال هاد لا فاريابل اللي عندنا في لاكس ديزوردوني، هاد لانتونسيتي دو كونتراكسيون مع لا كاباسيتي ايروبي في هاد الميبيان هذا. بالنسبة للميبيان سولون لا فورم دو لا كور ممكن نستعملو واحد من هاد ثلاثة الكلمات اللي غادي نقول دابا، او لا ممكن نستعملوهم بثلاثة ولا نستعملو جوج. اشنا هما ديميني كونستون اوغمونت سولون لا فورم. عندنا هنا ها هو نازل، اش غادي نقولو اوغمونت، ما يمكن هو غادي نازل باش عرفناها. شوف القيمة ديال لانتونسيتي دو كونتراكسيون في 40 عام، وحنا زدنا فلاج وصلنا 60. شوف القيمة ديال لانتونسيتي دو كونتراكسيون ها هي قل منها في العمر 40 سنة. إذا حنا غاديين في اتجاه اش؟ في الانخفاض، سي اون ديمينيسيون. ولكن هاد لا ديمينيسيون ماشي نزلت مباشرة باش نقولو سي اون ديمينيسيون بريسك ولا امبورطونت. هنا غادي نقولو بروغريسيف لأن ما نزلناش مباشرة. إذا تنقولو ديمينيسيون، ولكن ما خصناش نقولو ديمينيسيون دو لا كورب، خصنا نقولو ديمينيسيون دو لانتونسيتي دو كونتراكسيون. نفس الشيء بالنسبة لا كاباسيتي ايروبي، on note une diminution en fonction de l'augmentation de l'âge. احنا جاوبنا وخدينا النقطة الأولى بلا ما نكونو حافظين. نشوف واش باقي غادي ناخدو النقط الأخرين. Pour expliquer ces variations, on suggère les deux hypothèses suivantes. L'hypothèse 1, la variation de l'intensité de la contraction musculaire est liée à un faible pourcentage de fibres musculaires du type 2 par rapport au pourcentage des fibres du type 1. L'hypothèse numéro 2, la variation de la capacité aérobie est due à la diminution du nombre de mitochondries. Pour vérifier ces deux hypothèses, nous proposons les documents 2 et 3. نشوفوا هاد لي دوكيمون هذا ونشوفوا واش غادي نحتاجوا للحفاظة أو لا. Pour expliquer les causes des variations de la capacité aérobie chez les maladies de sarcopénie, des mesures de l'activité enzymatique du cytochrome C oxydase et du citrate synthase ont été effectuées au niveau du muscle squelettique strié en fonction de l'âge. Le document 4 présente le résultat obtenu. Le document 5 illustre les sites d'action des deux enzymes. Donc هنا اش معلومه غادي نخرجوا من هذا الدوكيمون؟ قلنا هذا ميبيان. اذا هذا المنحنى اش تيمثل لينا؟ هاد لا كورب هذه تتمثل لاكتيفيتي انزيماتيك. دونك هنا عندنا citrate oxydase, son activité diminue en fonction de l'âge. Citrate synthase, son activité diminue. Donc المعلومه اللي عندنا في هذا الميبيان هذه هو لي دوز انزيم ديميني داكتيفيتي اون فونكسيون دو لوكومونطاسيون دو لاج. غادي نشوفوا هذه المعلومات تكتبوها في الورقه الوسخ ديالنا، ونشوفوا السؤال اللي بغى يتعلق بهذا الدوكيومون وتنوضفوا هذه المعلومه بلا ما نكونوا حافظين. هنا كي تشوفوا عندنا لو سيكل دو كريبس. دونك هذا الدوكيومون 5 قال لك هو اللي تيبين موقع
لاكسيون ديال هاد لي دو زونزيم هادو سيترات سانتاز ها هو 1 دونك هو اللي تيمكن من تفعيل حلقة كريبس هو الاولاني اللي تيأدي لتشكيل السيترات تيراقب التفاعل ما بين اسيتيل كوا ولوكسالو اسيتات. اذا ها لاكسيون اذا الا كانت لاكتيفيتي ديال السيتوكروم ديال السيترات عفوا سانتاز كانت فيبل دونك هذا السيكل دو كريبس تا هو غادي يكون اش غادي يكون faible. Une activité faible au niveau du cycle de Krebs. Donc on ne va pas produire une ADH H+, if ADH 2 GTP avec des grandes quantités. Donc كل l'activité faible ما غاديش يكون عندنا بزاف ديال ان ADH H+ و اف ADH 2 GTP. alors هنا عندنا السيت داكسيون ديال l'enzyme citrate سانتاز هنا. اذا بالتالي الا كانت une faible fonction هنا donc il ne va pas y avoir formation d'un gradient d'ion H+, et donc il ne va pas y avoir formation d'ATP. donc الى هانت دابا لصقنا المعلومه ما بين هنا وما بين هنا وهنا. هنا لقينا لاكتيفيتي فيبل هنا لقينا انه فين تياجي au niveau du cycle de Krebs. donc le cycle de Krebs va avoir une faible activité de même que la chaîne respiratoire اللي هي هادي. اذا الا تحبس هاد السيتوكروم سي بالتالي اش غادي يوقع الالكترونات ما باقيش غادي ينتقلوا غادي توقف هاد لي رياكسيون دوكسيداسيون au niveau de la chaîne respiratoire وما غاديش تصاوب لنا لا تي بي. نشوفوا شنو هو السؤال دابا. هي الفهمه ديالنا قبل ما نعرفوا السؤال كل وثيقه تنجبدوا منها المعلومات ديالها ما محتاجينش نكونوا حافظين كي قلنا. Donc, à partir du document 4 et 5 et de vos connaissances, expliquez la diminution de la production d'ATP chez l'individu atteint de sarcopénie. Donc, l'individu atteint de la sarcopénie va produire des faibles quantités d'ATP vu que وغادي اش غادي نديرو حيت قال لنا انطلاقا من دوكيومون 4 et 5 et vos connaissances خلي هذوك لي كونسونس بحال ما عندك والو ما حفظتيش. شوفنا 4 et 5 هاد لو دوكومون 4 و 5 اش فيهم غادي نقراو هادوك المعلومات اللي فيهم. قلنا في ال4 عندنا ان فيبل هادشي هكا بغيت تكتب فيبل اكتيفيتي دي سيترات سانتاز فيبل اكتيفيتي دو لونزيم سيترات سي اوكسيداز. هذا خرجتيه من ال4 ارا من 5 اش خرجتي. دونك الا كانت فيبل اكتيفيتي دابا غادي توصف فيبل اكتيفيتي دو لونزيم سيترات سانتاز دونك فيبل اكتيفيتي دو سيكل دو كريبس. عاود رجع ليا لهاد الدوكيومون 5 بي فيغور بي. الا كانت فيبل اكتيفيتي دو سيتوكروم سي اوكسيداز دونك اون فا تي افوار فيبل اكتيفيتي دو لا شين ريسبيراتوار. تسات عليك لا شين ريسبيراتوار بتقول فيبل اكتيفيتي دا تي بي دو فيبل اكتيفيتي دا تي بي. اذا اش درنا حنا هنا قرينا دوك الوثائق. ملي تيقول لك ابارتيغ دو دوكيومون خاصك تقرا الوثائق ماشي تبدا تقول واش قريت واش حفظت واش ما حفظت نهار ما حفظتش وما تجاوبش. لا يكفي تقرا الوثيقه وانت جاوبتي. Pour traiter la sarcopénie, les kinésithérapeutes utilisent un programme adéquat d'activité physique, le sport. Pour déterminer l'effet de l'activité physique sur la fonction des mitochondries, on propose le document 6 qui présente l'activité de la citrate synthase et le taux d'oxydation des métabolites par le cycle de Krebs chez des personnes qui pratiquent de l'activité physique et des personnes qui ne pratiquent pas d'activité physique. À partir de votre réponse à la question 3 et du document 6, déterminez le rôle de l'activité physique dans le traitement
ميديكال دو لا ساركوبيني. دونك هنا عاوتاني عندنا واحد المبيان. دونك هاد المبيان غادي نقراو المعطيات ديالو. هاد القراءة هي اللي كنسميوها فهمناها. اش اللي عندنا بالابيض هنا؟ بيرسون كي نون براتيك با داكتيفيتي فيزيك. اشنا هو هنا لونيتي اربيترير ديال اش؟ ديال لاكتيفيتي ديال لونزيم سيترات سانتاز و لو طو دوكسيداسيون بار لو سيكل دو كريبس. اذا هنا شوف اش تلقاو انه بور لو بيرسون كي نون براتيك با داكتيفيتي فيزيك l'activité enzymatique du citrate synthase est faible. De même, pour le taux d'oxydation par le cycle de Krebs est faible, alors que lorsqu'on pratique une activité physique, il y a augmentation de taux d'oxydation par le cycle de Krebs. وهنا la citrate synthase. Donc, هذه المعلومة اللي خديناها غادي نوظفوها باش نجاوبوا على السؤال. Le rôle de l'activité physique dans le traitement médical de la sarcopénie, غادي هادشي نعاودوه. Il augmente H l'activité enzymatique du citrate synthase وعاوتاني il augmente le taux d'oxydation par le cycle de Krebs. إذا مني تيقولوا لك à partir de document اشنا هو اللي خاصك دير؟ خاصك تقرا. وديك القراءة ديالك ديال الدوكيومون ملي تيقول لك à partir d'un document قريتي غادي تكتب داكشي اللي قريتي. بحال دابا هنا قرينا activité enzymatique citrate synthase وصفنا H il est importante chez les personnes qui pratiquent le sport. احنا قرينا وصفنا هادشي غادي نكتبوه كجواب. دونك هاد لا كيسيون دو خليتها حتى الاخر باش نعاود نركز لكم على واحد المساله انه راه واخا تكون ما حافظتش الا تعلمتي تقنيات توظيف الوثيقه راه تجاوب وتكون عندك بون نوت في العلوم. اذا هنا بالنسبه لهاد لا كيسيون نيميرو 2 واخا كاع تحفظ ما غاديش تجاوب. اون فو بازون سور لو دوكومون 2 3 فيريفي لي دوز هيبوتيز ما قريتيهمش في القسم. Justifiez votre réponse. Et dans l'hypothèse 1, quand la variation de l'intensité de la contraction musculaire est liée à un faible pourcentage de fibres musculaires du type 2 par rapport au pourcentage de fibres de type 1. Donc, il y a les tartoulous al-balana, il y a un individu malade, عندهم les fibres de type 1 ont un pourcentage important par rapport aux fibres de type 2. عندهم document 2. Donc l'hypothèse 1 est vraie en ce qui concerne le document 2. Donc les fibres de type 1 ont une faible intensité de contraction. Alors que les fibres de type 2 une intensité de contraction importante. L'hypothèse numéro 2, la variation de la capacité aérobie est due à la diminution du nombre de mitochondries. Pour vérifier ces deux hypothèses, nous proposons le document 2 et 3. Donc, قال لك أنه l'hypothèse 2 أنه عند هذوك الناس ملي تينقص لهم لا كاباسيتي aérobie بمعنى les mitochondries leur nombre est diminué. Alors que هاد الناس المرات هما هادو شفناهم اش عندهم les fibres de type 1. Elles sont caractérisées par un nombre important de mitochondries. Donc l'hypothèse 2 est faux. Alors que l'hypothèse 1 est vraie. علاش؟ لأنه l'hypothèse 1 اش تيقولنا أنه un faible pourcentage en fibres de type 2. Un taux important en fibre 1. Donc l'hypothèse 1 est vérifiée, il est vrai. علاش؟ لأنه تتوافق مع هاد المعطيات أنه بالنسبة لي جون مالاد راه عندهم ان طو امبورطون دو فيبر 1 عندهم ان نومبر امبورطون دو ميتوكوندري. ليبوتيز 2 تيقول لك اودي راه عندهم ان نومبر فيفل ميتوكوندري العكس اللي تلقاو هنا. دونك لا ريبونس غتكون على الشكل التالي. الى اللقاء في حصه مقبله ان شاء الله.